بݨا تاں۔ شروع۔ چاچا، اے پورے سارے علاقے دے وچ نوتک شہر کے ساری آئی ہوئی ہے تݙی۔ تے اس دے بارے چاچا تیرا کیا خیال ہے بھئی؟ اللہ دا عذاب ہے، کیا ہے؟ اے اللہ دا عذاب ہے، ساݙے اعمال ہن جیڑھے اڄ ساݙے سامݨے آندے پئن، لوکاں دے اعمال جیجھے ہوسن، اوجھے انہاں کوں سزا اللہ ݙیسی۔ پہلے نبیاں دے زمانے میں آندے رہن، پتھر وی آئن، تݙی دی بارش ہوئی ہے۔ اے ساݙے زمانے دی تݙی والا ہک ٻہوں وݙا عذاب ہے، جیڑھا فصلاں کوں نقصان کر کے ملک دی بربادی دا سبب بݨدے۔ اساں لوکاں کوں توبہ کرݨی چاہیدی ہے اور ہر حال وچ اللہ دا سجدہ ݙیوݨا چاہیدا ہے اور اللہ دا ݙکھ سکھ وچ، وادھے گھاٹے شکر ادا کرݨا چاہیدا ہے۔ میرا مالک، جو کجھ تیں کیتی ہے بہتر ہے، معاف کر۔ گناہ دی معافی منگݨی چاہیدی ہے، توبہ کرݨی چاہیدی ہے۔ ماہ رمضان ہے، اتنا برکتاں والا۔ جی ہاں جی، سرعام ہوٹل کھلے پئن، خوشی نال ہوٹلاں تے ٻہندن، خوشی نال چاہوں پیندن۔ سرعام کوئی شرم حیا بکھر ضلع تے ہے کوئی نہ، ٻنہاں ضلع دا پتہ نہیں۔ ہک ساݙے نال ضلع ہے ڈیرہ اسماعیل خان، جیندے وچ نلکے دے وچ کتھائیں ہتھی وی نظر نہیں آندی۔ او لوک کیا مر ڳئن؟ انہاں لوکاں کوں اساں آہدے پٹھان ہن، پتہ نہیں کیہو جئے ہن۔ انہاں لوکاں وچ غیرت اور شرم حیا ہے۔ ساݙے بکھر ضلع تے اے پوزیشن ہے، ڈی سی او، ڈی پی او، غریب کوں تاں نکڑی ٹنگی ودے ہوسن، پرچہ ݙیو۔ اے ہوٹلاں والے منتھلی ݙے کے تے مزے کر رہن۔ جناب، مہینے دا انہاں ݙے ݙیوݨا 50، 40 ہزار وݙے ہوٹلاں والا، نکے والا 10، 15 مکا کھڑے۔ ہوٹل سرعام چلدے پئن، بالکل عیاشی فحاشی ہے، کوئی شرم حیا کونی، خدا توں لوک نہیں ݙردا۔ اے سامݨے جیڑھا ٻیٹھے، اے ایں ٹائم عذاب ہے۔ اے ݙیکھو، اے زمین دے وچ ایندے بالکل صفا ہئی، ایندے وچ سب تݙی ہے۔ اے تݙی پئے ڳئی ہے ساری، ایں ٹائم تݙی ہے، ہر جگہ تے تݙی پئے ڳئی ہے، عذاب ہے۔ اے تھوڑا کیوں لکے کھڑے ہو؟ اے چاچا جی، کل دی تݙی آئی ہوئی ہے نا نوتک؟ جی، کل دی آئی ہوئی ہے تݙی۔ کل حملہ کیتا، اڄ ݙوجھا حملہ ہے۔ اڄ شروع ہے، ݙیکھ لوک ہݨ ٹین کھڑکا رہن، ڈھول وڳا رہن۔ لیکن اذاناں ݙیندے پئن۔ اذاناں ݙیندے پئن۔ بے ٹائم ہے۔ اگر ایہا اذان اگر ٹائم تے ݙیویں نا، اللہ سے دعا منگو سب آدمی کہ اللہ معاف کرے، سارے گناہ معاف کرے۔ اور اساں ہی کجھ بندے بݨ کے رہوں تاکہ ساݙے چ انسانیت پائی ونڄے۔ تے اساں دعا منگوں تو اللہ ساݙی دعا ہی قبول کرے۔ ساݙے گناہ ہن، اللہ ساݙی دعا نہیں۔